السلام علیکم سئیں، سب دوستاں کوں ساݙے طرفوں السلام علیکم تھی ڳیا سئیں۔ تے ساݙی ہک نکی جئی نا چھوٹی جئی گزارش ہے، مہربانی کریسو کہ ساݙا بھرا خرم شہزاد ایں ٹائم دبئی دے وچ کھڑے تے انہاں دے چینل دے ناں ہے پردیس کی زندگی۔ مہربانی کیتی کرو یار، تھوڑا جیہا پردیسیاں دے اتے وی نا احساس کیتا جا کرو۔ کوئی مسئلہ وی نہیں بݨدا، تھوڑا جیہا نا ایویں لائک کرنا یا سبسکرائب کرنا، اے کوئی ماڑی ڳالھ کائنی۔ اگر کہیں دے نال مدد کریسو، ہیلپ کریسو، تاں ٻہوں اچھی چیز ہوندی ہے۔ او ساݙے ہک دوست بھرا ہن، او دبئی دے وچ کھڑے ہن، انہاں اپݨے چینل دے ناں پردیس کی زندگی رکھے۔ تے اتھاں ونڄ تے مہربانی کریسو، لائک we کریسو تے سبسکرائب وی کریسو۔ اساں ہک اپݨے بھائی خرم شہزاد واسطے انہاں ہک بھائی ہوراں کنوں پردیس دے واسطے ہک ݙوہڑا اساں اپݨے بھائی خرم شہزاد کوں تحفہ پیش کریندے پئے ہیں۔ تے ول ہݨ سݨدے ہیں۔ چلو۔ لکھس کہ ہے روزی تیکوں ساڑ گھتاں، تیں چا کیتا پردیسی۔ واہ سئیں واہ۔ جیویں، جیویں۔ ہے روزی تیکوں ساڑ گھتاں، تیں چا کیتا پردیسی۔ بھیݨ بھرا سب بھل ڳئے ہن، ݙس کوݨ یاد کریسی۔ واہ سئیں واہ، واہ سئیں، جی۔ وطن والے تے ماݨ کرن، کیا ماݨ کرے پردیسی۔ غلام فریدا ڄل وطناں تے، رب روزی گھر پیا ݙیسی۔ جیویں، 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 جیویں۔ کہ تیں پوند نہ کیتی تل جتنی، تیݙے دل توں اصلوں بھل ڳیوسے۔ واہ سئیں واہ، واہ سئیں۔ تیݙا پیار نصیب نہ چن نہ تھیا، اساں پاڳل جڳ تے ہل ڳیوسے۔ جیویں، جیویں۔ وے تیݙا کہیں تھاہوں چن گزر نہ تھیا، تیݙے رستے دی بݨ پل ڳیوسے۔ واہ سئیں واہ، تیں واسنگ پار چا دیرے لئے، اساں تانگھ تیݙی وچ رل ڳیوسے۔ واہ سئیں واہ۔ السلام علیکم بھائی جان، اگر اساݙی اے ویڈیو تساں کوں پسند آئی ہووے تاں ساݙے خرم شہزاد بھائی دے چینل دا ناں ہے پردیس کی زندگی، اوکوں تساں لائک we کریسو اور سبسکرائب وی کریسو۔ اگر بھائی اے ساݙی ویڈیو پسند آئی ہووے، ساݙے بھائی دا ناں ہے خرم شہزاد، اتے یوٹیوب چینل دا ناں ہے پردیس کی زندگی۔ اے ویڈیو پسند آئی ہووے، لائک we کریسو اور سبسکرائب وی کریسو۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ اے ساݙے بھائی پیارے کھڑن دبئی دے وچ، خرم شہزاد، انہاں the channel ہک چلدا پیا پردیس کی زندگی۔ اوں چینل تے ساݙی اے ویڈیو پسند آئی ہووے، سبسکرائب کیتا کرو، لائک کیتا۔ مہربانی۔ بائے بائے کر ݙیو۔ بائے بائے، اللہ کوں خوش رکھے۔